دم دم دما دم تير جي هر دم دما دم تير جي، دم دم دما دم تير جي هر دم دما دم تير جي. وري مڇي ويا ڌوم، ننڍا ٻارڙا معصوم ائين چون پيا تير جي، دم دم دما دم بلاول هر دم دما دم بلاول. اسلام عليڪم ناظرين، مان آهيان ثناء گل، تان ڏسي رهيا آهو نيو مهراڻ نيوز. رخ ڪيون ٿا خبرن ڏانهن. خبر شامل ڪئي پيا بدين کان رپورٽ علي حسن خاصخيلي جي. 18 آڪٽوبر سانحي ڪارساز جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاء پي پي پاران رٿيل جلسي جون تياريون مڪمل. ترجمان سنڌ حڪومت عبدالواحد هاليپوٽو جي اڳواڻي ۾ بدين جي ڪنڊ خورچ مان پي پي ورڪر قافلن جي صورت ۾ پهچڻ شروع. ڪپري موري جيڪي بدين جي ببر شير سياستدان ضلعي چيئرمين علي اصغر هاليپوٽو جي قيادت ۾ جلسي گاهه طرف روان دوان آهن. بهترين شاندار استقبال صابن دستي ۾ ڪيو ويو. سابقه چيئرمين عرفان ملڪ، رئيس عبدالله دستي، رانا نديم راجپوت، رانا نصرالله راجپوت جي طرفان وزير اعليٰ سنڌ جو صلاحڪار C M Sindh adviser Nawabzada Jam Abdul Wahid Halepoto تي ۽ ٻيو حاجي مير خان رند اسٽاف تي حاجي گل محمد رند، مير امير بخش رند ۽ پوري رند برادري جي وڏي انگ ۾ ڄام عبدالواحد هاليپوٽو جو ولهانه استقبال ڪيو. گلن جي ورکا ۽ اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. شاندار استقبال ڪيو ويو. گاڏين ۽ ماڻهن جي وڏي انگ سان ريلي جي صورت ۾ آمد، سڀني برادرين آيل سڀني مهمانن جو استقبال ۽ محبتون نڇاور ڪيون. اعتڪاف اختر آرائين، شوڪت اختر آرائين، وڏيرو مبارڪ علي گيلڙو، حاجي ڪمال گيلڙو، وڏيرو ارباب علي خاصخيلي، ٻڌو قمبراڻي کان وڏيرو عزيز علي خاصخيلي.